السلام علیکم دوستو، میرا نام ہے مقصود ویر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی منڈا۔ تے اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے نا، بڑا ہی مزیدار ولاگ ہے، تے انگلش وچ آکھوں تاں انٹرسٹنگ ولاگ۔ تے اڄ اساں ویندے پئے پراٹھے گھنݨ، بݨایا کونی، ٻچاں دی تھوڑا طبیعت خراب ہئی، تے گھر آلیاں وی تھوڑا مسئلہ ہئی۔ اماں جی ستے پئے ہن تے وت انہاں نوں اڄ اساں نہیں اٹھایا، اساں آکھیا چلو بزرگ ہن، تے میں آکھیا بازاروں چلو ناشتہ لے آؤں۔ تے اڄ اساں بازار ویندے پئے ہیں، تے پہنچسوں انشاءاللہ۔ تقریباً 15 توں 20 منٹ لڳ ویسن، پیدل دا سفر ہے۔ تے تہاکوں اساں اڄ بازار دی وی سیر کراؤں اپݨا، جتھوں اساں ناشتہ لینا۔ تو دوستو، اساں بازار انٹر ہو چکے ہیں۔ ہݨ مزید تھوڑا جیہا سفر ہے، جیڑھا ناشتے پراٹھے بݨیندے، اس کول ویندے ہیں، تے اس نال وی تھوڑی ملاقات کریندے ہیں کہ کتنے دے پراٹھے وغیرہ ݙیندا رہندا ہے۔ اساں پنج چھ پراٹھے لینے ہن، کوئی نال چھولے لیسوں یا دہی۔ تے اے کھڑوتا ہے ہک سائیکلاں والا، اس سائیکلاں والے نال ملاقات کریندے ہیں۔ اس نے، میں آکھیا میرے بابے دا سائیکل، اس نال ہی ملاقات کریندے ہیں۔ السلام علیکم جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ میں اپݨے بابے دا سائیکل تھانوں آکھیا بالکل ڳول ݙیو، 5-6 ہزار والا۔ ڳول ݙیسیں؟ ہاں جی۔ کتنے ݙینہاں تائیں؟ 2-3 ݙینہہ لڳ ڳئے۔ 2-3 ݙینہہ لڳ ویسن؟ ہاں۔ اچھا، چلو۔ ویور، اے سائیکلاں دا مستری ہے، ٻہوں اچھا مستری ہے۔ تے اساں اس نوں آکھیا ساݙے بابے دا سائیکل لبھ ݙے، تے اے انشاءاللہ ملاقات کریسوں۔ ہݨ اس نال سائیکل لبھسی تاں پہلے لازمی ڳولݨا، ٹھیک ہے؟ تو دوستو، اساں پہنچ چکے ہیں ناشتے والے کول، تے ناشتے والے نال تھوڑی ملاقات کرویندے ہیں، تے تہاکوں ݙکھیندے ہیں بھئی ناشتے تے پراٹھے کے بݨیندے بھائی نے۔ تے دوستو، اساں پہنچ چکے ہیں پراٹھے والے کول، تے ہݨ ساݙے آلو والے پراٹھے لڳدے پئے ہن۔ تے اے ݙیہدے پئے ہو سامݨے آٹا گُندا پئے، ہݨ اساں پیڑے لین ساݙے بݨدے پئے ہن آلو والے۔ تے اساں آلو والے پراٹھے ہݨ گھنسوں ترے چار، تے ترے چار سادے۔ اے ہن ساݙے آلو والے پراٹھے، پہلا پراٹھا ساݙا تیار ہوندا پیا ہے، تے ترے چار بݨنے ہن۔ اے شاباش استاد دی۔ او ساݙا آلو والا پراٹھا توے تے ڳیا۔ دوستو، اے ہے ساݙا ݙوجھا پراٹھا آلو والا، تے اے وی ہݨ تیار تھیوݨ والا ہے تقریباً۔ پہلا تاں جم پیا ہے توے تے۔ دوستو، اے ساݙے ترے پراٹھے ہݨ لڳے پئے ہن، تے اے توے تے پئے ہن، ݙیکھو بݨدے پئے ہن۔ تے ݙو اساں سادے گھنسوں تے انشاءاللہ مزید تہانوں تھوڑا راستے چ ہݨ اڳاں چل کے اپݨا شہر ݙکھیسوں تے گھر ویسوں تے بعد مزید تہانوں کوئی ویڈیو ݙکھیسوں۔ تے دوستو، ہک چھوٹا جیہاں بھائی ملے ہوا دا موٹر سائیکل تے، او مل ڳیا، او ݙیکھو، او ڳیا، او ݙیکھو۔ میں آہدا یار چڑھ، میں آکھیا نہیں یار، میں پیدل آندا پیاں، ڳیا بس۔ ہاں، ہݨ چلو بھائی، او دوست دی ہݨ مل ڳئی ہے۔ تو دوستو، اساں ہݨ اپݨا گھر دے نزدیک پہنچ چکے ہیں تے تہاکوں نظر وی آندا پیا ہوسی گھر دا راستہ تھوڑا ہے پچھے وی، اے ݙیکھو۔ ہݨ اساں مزید بس 5 ہک منٹ دا سفر رہ ڳیا ہے۔